اسان جي زندگي انهن ميدانن کان وٺي گهر تائين آهي. اچ وڃ ۾ اسان جي زندگي ائين ئي پوري ٿي ويندي. راڻي، بس گذاري آهي ۽ پئي گذري. ائين به نه گذري جيئن اسان ان کي گذاريون پيا. راڻي، باقي ڪيئن گذارڻ ٿي چاهين ان سورن ڀري زندگي کي؟ جيئن سسي پنهون لاء گذاري وئي. هير رانجهي لاء گذاري وئي. سهڻي ميهار لاء. تون چاهين ٿي ته تنهنجي موت کان پوء تنهنجا قصا ڪهاڻيون ماڻهو ٻڌندا رهن. ها وڌائي زندگي انهن گذاري. مرڻ کان پوء به اهي اڄ تائين جيئرا آهن. انهن جا قصا اڄ تائين هلن ٿا. تون ۽ مان مري وينديونسين ته اسان جا قصا هتي ڳوٺ ۾ به ٻڌائڻ لاء ڪير نه هوندو. هو ايون ته انهن جا قصا ملڪو ملڪ مشهور آهن. مان به چاهيان ٿي ته مان مري وڃان ته هر زبان تي منهنجا قصا ۽ ڪهاڻيون هجن ۽ ماڻهو مون لاء لوڪ گيت لکن. مان ڪنهن شاعر جي شاعري بڻجي وري هن برپٽن ۾ گونجڻ لڳان. سگهڙن جي ڪچهري جي زينت هجان. هر زبان مٿان الاپيندڙ اهو گيت هجان. جنهن تي تو جهڙيون سهيليون جهومريون هڻي ناچ ڪن. اهڙي زندگي جيئڻ جا مان خواب ڏسندي رهان ٿي. تون چري ٿي وئي آهين. اهڙي زندگي کي حاصل ڪرڻ لاء تو مٿان هزارين تهمتون لڳنديون. ڇا تون برداشت ڪري ويندي؟ هڪ معمولي سريهه جي داڻي کي گل گلزار ٿيڻ لاء مٽي ۾ ملڻو ٿو پئي. جڏهن وسڪاري جي پهرين بوند ان مٿان پوندي آهي ته هوء نکري ويندي آهي. هن وسڪاري جي پهرين بوند جو انتظار آهي. پوء هي راڻي ان برپٽن ۾ نڪري نروار ٿي ويندي. يار انتظار ۾ منهنجو سڄو ڏينهن گذري ويو. مون کي ڪافي دير ٿي وئي آهي. مان ته چوان ٿو مون کي ڏيو اجازت. رانجهن وارا اڃا ڪونه آيا. پوئتي به سڀ منهنجي انتظار ۾ هئا. صحيح آ مور، تون هڪ منو ٿي هي آرام ڪر. جڏهن به ڪا خير جي خبر آئي ته اسان اچي توکي ٻڌائينداسين. انشاء الله توهان کي خبر ضرور پوندي. جيئن ئي خير جي خبر ملي مون کي اطلاع ضرور ڪجو. مون کي انتظار رهندو. مالڪ سائين ڀلائي ڪندو. خدا ڪندو ته خير جي خبر ضرور ايندي. ڀلائي ٿيندي. چڱو خدا حافظ. رانجهن پٽ، اوچتو شهر مان ڪيئن نڪري آيو آهين؟ مون سان گڏ آفيسر ۽ پاڏو به آهي. آفيسر؟ اوطاق ۾ ماڻهن کي چئي آئين ته آفيسر جي خدمت ڪيو. متان هو دل ۾ سوچي ته مون جيڪو پوکيو آهي اهو ئي لڻان پيو. پر ائين ڪڏهن به ڪونه ٿيندو، ڇو ته هي اسان جو تڏو آهي ۽ اسان پنهنجي تڏي کي ڪڏهن به خراب ٿيڻ ڪونه ڏينداسين. خير الله ڀلي ڪندو. يار في الحال ته ڪا به خبر ڪانه ٿي پوي ته آخر انهن سان مسئلو ٿيو ڪهڙو آهي. خير جيئن ئي خبر پوندي ته مان توهان کي اطلاع ضرور ڏيندس. هاڻي تون هتي ويهه ته تنهنجي لاء چانهه ڪرائي اچان. تنهنجي وڏي مهرباني عمران. مان چانهه ڪونه پيئندس. مون کي يار في الحال ڏاڍي دير ٿي وئي آهي ۽ اتي صاحب به انتظار ۾ هوندو. تنهنجي چانهه مون تي اڌار ٿي. ٻئي چڪر پي وٺندس. مان هلان ٿو. وڏي مهرباني يار. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.